اولا، نشر ثقافة الجندر بما تتضمنه من تفاصيل، كمعالجة الظروف البيئية والموروث الاجتماعي والتفاسير الخاطئة للنصوص الدينية. للشعب أهل القرار يقدموا لهاي بشرى، للشعب أهل القرار يقدموا لهاي بشرى. الجندرة قالوا ثقافة، الجندرة قالوا ثقافة، وبالثقافة هاي طفرة.